اللهم مسكن كميك. هاي نجزاها مسجن. سلام سلام كلاتكم كمي. أنا قيت كينا أفضلكم عادي شنو شكر. ويا أني اللي أنا مبسوطة. كم ما تقعد تريخان كم برك قدامي تاني تحفلكي. واي بلاك اللي واي بلاك اللي أوه يا شنو شكر طعمي. يا أني اللي شكري. زانا قاعدة خداتي خدا. لا وإيش ما لا دبالكي. ورب في الزراب حتى قال ملا إلى البر. طبعا إحنا هنسمعك كنا الحين. أوكي أوكي. هيك سلامك ولا شنو شكر بقى نتفق. يا أني اللي أنت خالين هرجع. أني اللي بخمير أخوت إخرا زعتني. أوكي. سلام سلام كلاتكم. تاب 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 جبر تاب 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 تزي جيركا سبايري إني لو منبري تاب تاب كا يا واحد دقيقة كلام سنبت سراحيني ناس دخيمة. يا أني لي شكرا يا أني لي عقلك معري يا أني لي يا أني لي يا أني لي يا أني لي لو ما عنتي مأتويي دقنا إكزام وديهم ويكاني تمرت قعدو قربي تريفوه تمرت قعدو قرب سلاز ترفو إذا سامر كمي جيرنا أورجانايز جيرنا نحنا سرح سلاز خونا تعرفت زي بلنا كمي جيرنا هنحزوم علينا تايكا خنطنقق علينا معاسينا خات بلان كنوت زلنا تبلان كمس ممكن إنا خنوت يخبل دالي كل جزء أورجانايز جيركا ويكا بروجرام سريع كادي تخيجون تحركونكا نتوم قولعتون طبقا أي مدسنيو بسلامتاي كاي طبق زي مدس بتعرف سنة عرفت جزيهم نوحي بتعمي نوح سلازين نحنا بصراحة ندحر كوينا أنا عاطم كسلشوا مخيليو أب زي تدلي نجرون كوافر خيليهم سلازي كاب حجينا كوفيلنا بلان كنجبر زلنا زخونا نناشتو وطنات كنوت زلنا أورجانايز كنجبرو لنا اتي اتي عكايدانا مالتيو كاب حجي تزيجيرنا زوزو دبلو جزي بزحهم ويكادك يسمو علو مالت كل نجر كم قدمه قصلي زلوه نتعرفت زلوهم جزيتات اندحت تقمكا مغنياتو اب كم زعرفت تات متايو زقاطم هاي شكري اب كم زعرفت تاي زقاطم تم قلعت بزح جزي سلا زلوهم نحنا كاني عرفت سلا زي كنا قالي ام قلعت بتعمي كافتي قام زخنه سرع زخنه أكايدا نايجزهم ويكا معلتاوي وتم بتعمي مكاود زنقعو بعد بوزي حمز زنقعو دك اسمو علو نفسه ما يلعلو نيوم ما حتصابون يوم بقى خصاوي كأنا تسئلهم دما قرصهم جيم كتصاوتي أم زعلو دق أيريين يوم بقى خم إيو بقى تي ليتخ يمسيو سلا سرح زي تمرت زي كون يمسيو سلا زمسيو دماني كل يتحاوصو بتعمي يتحاوصو مهنياتو بس أنا سرعات ندحر زي دقصو بساعاتهم تسيئهم ندحر ديتا حاساتيهم دقن دحر زيريهم حما نجر إيو زسعب اللهم مالتي سلازم دما حج قدمي تمرت معزاو كوفيلنا كان فاميلي وطنينا خنوت زلنا اتي حجي نايز عرفتي كوينا نقبرو أكايدانا دما كما سامع تسامعنا مساعتو بلان كنوت علنا كوفيلنا هنزارب علنا مشت ببعد ميوم سقع كندي كم زمسيو سقع كندي ساعات يوم انتاي بالك قبرو كم سيو ساعات كنديك كل نجر ما بحاطيرو دحر فرق ليت دحر يسم عبيت قال ملك اب 10 سلسته نلعلي زلو يزبل زلو كم غزاخا كم كستاكا تقبر جن دحر فرق ليت قال ملك كهلو يبلوم كوف كبلي يبلوم
كل نجر زتصاوت ونجرات جلا انت يبالك نجبر لنا خنطفو لنا إذا نجبر جن بحيلي ويك أخم زي بترير مقطع صار جلا زي كونه حج خوفيرنا إنا انت يبالك نجبر دلنا أوه حجي كوفيلنا كنزارب كنكئلا لنا أوكي تمرت عرفت خمتصئيو كونيو سلازي نجو تسيكا ويكا ساعات كندزي أتتسي ندحر تسيكا تحاصاصيبكا حراي تحاصاصيبكا كمزي أكبر قالو خنبلوم كنكئلا لنا كل جزء إتن إحنا نمرحهم ممرحي ويتبحان ساب كينا نوبص أو وطن بوئيم كخود زلو مهنياتو أفتا دارجا كل تورحي زهوني عرفت زلوهم بالطعم كافتي كستاي زبلو كافتي معلتا ورتينو زبلو حجي كله بما كمت أنو زحلف ندحر كوينو صبو أيكونن هو نجو ستريس كنجبرم قليبلنا جن مرو معلتا دقيق إسكابو عن تسيكا أشعو جيم ترح متصوات دقة زي موسى زخوانا وطن زي مهلاو أكتيفيتي زي مقبار حما إيدمت سلازي نتعرفتهم كما يجيرهم هستما إيرمو كحلفهم زخلو إنا خنجبر زلنا إذا خنجبر زلنا دما بمسم معن بحسب كوفيلنا وطن موسان مالتي كوفيلنا هنقطع أرهم عين خلنينا سلازي خوما خنجبر لنا اتخالها أتم قاليهم كأني نجوهم مسواتو مشات زعتو أبي كيدو ما يتفلت ولا قال يتفلت إذن كون يبلو كل جزء بجزءهم كله لوم كوت اندحر كوينهم دنما نسدرانا جيروم أبي كم زخودو فليتهم سلع عرفت زخونو منو معلت دقخو علو منو معلتي أب تقابي تمرتازو زو كلو كلو معلتي نداسب كخودو كنجبر يبلنا مغنياتو حنساب انتايو اتي تروبو ناصنت مهاب متن زي بلو ناصنت صبو قصصر زي بلو ناصنت أب حما كودوم سلاز خيل مالتي نوح جزء يزلو زليزيات سلاز كله تنقبرو بسم معن بخلتنا بزرربن كون كخلالو كل جزء خمت زبلو نحنا صدرا أبوتا صدرا كوف كنول كنكئلا لنا أبوتا صدرانا كوف مبال كأنا تايو وطنا فليتنا مسؤوم تسمامعنا حلفنتنا أرجاجيتنا فليتنا بسنا سرعات كنقرون كنكئلا لنا مالتي تي 10 جزء زي مخال 10 جزء 5 دايم كون كله نجر نجيرو مناك خدو خللهم بنا كلتنا سممع كون كخلالو حما أنا جرك سمعنا يقولون نحنا سلسرح نخيد قديفنا يوم تأزاز قالنا نقبرو لهم زلنا كمثلنا يقولون نحنا قد النتينا هنسرح زلنا جن أفتن نحنا نسرح له جزيات أبجزا زي هلنا له كل جزء أبي يخدو أنت يقبرو كم فلت كنكئلا لنا اتخالق يعني بزح نتفتات كهلي خلي بزح نتفتات له أفتن نتفتات تساتفتخ خونو خليهم أفتن نتفتات تساتفتخ خونو خليهم نخساتفو نقبرم دما ويمتبير نقبرم نحنا إنا مالتيو دحر كوتاسي اتز قبرو نتفتات كله عبدقن دحر كوينو كافتز وطولا سقعتا زمطولا كوميونيكيشن كنقبر لنا ساعات كندزي أوطي ساعات كندزي أخمت أبي خيد مسمن يقرب كنفلت علينا عاب قزافت كوينو أقوم ومنو معلت خصات يبلون منو معلتي نفسه خود يبلون حجي بالانس زلو عرفتن انداستما أورون كخدو ندحر كوينهم نحنا بقولنا كوينا كاب حجي إنا بروجرامن بلان كنوت زلنا كاب حجي إنا بحنساب كوينا مسؤوم زت خنقبر زلنا مالتي خنقبر علينا قدني خنقبر زلنا عبزن وش دخل التورحي بزحات قلعتهم زبالا شو عبزن كل التورحي بزحات قلعتن فاميليني كونفليكت زقبرو يعني لي بزحات فاميلي أو كونفليكت زقبرو مصدقهم مخنياتو كنت اتبوزح عرفتي نسخون سلتسرح قديف كان تخيد حما أسمعك تقاطرهم زلخا سلازم مسلكا عاب حما زود قولعت وحدات يكونوا بالطعمي قيد بتخيم زخونوا جنجالج أربلو لكا قبوكا زي تقبر دلخا يمسلوم سلازي إنا هاني أقدمنا وطن كانوا تزلنا أقدمنا كنزارب زلنا أقدمنا اتي نهنا مسرح ويكا ناي ولادي بوتا كنريهم زلنا ويكنفلطهم زلنا مالتي دحر 16 عامة قالن دحر كوينهم كأهنا تابع مالنا زخونا نقر سرح كسرحو يخيليهم حجي زيتات كله بميلات زي جيركايو نام نيجاتيف يزخيد جن كل جزء اتميلات تقومون تاي كوفيل كام ساعتهم كتزارب تخيل لك كوفيل كم زي انت حشكا تقبر لك جن اتين بلوم بسنا سرعات كنا نصر له مالنا ديك اسكان دحر وعيل كان مثالي دحر ساعه 10 ياخلك تسيكا تحصصب صريخا كمزن جبر بليعكا كمزن جبر تزيلنا يوم كفلطو ايكلهم جبر دي تجبر زي كونسي نتز جبرو زلو
ጠቕሙን ሳዕቤናቱን ኢና ተዘይጌሮም ሳዕቤናቱ ተጌሮም ከዓ ጠቕሙ እንዳ ነገርና ኢና እንታይ ይባል ክንገብሮም ዘለና ስለዚ ከምታት እንዳገበርና ኢና አለይ መለይ ክንብል ዘለና ኣዋልድ ድማ ከምዚ ትግዜ ስለ ዘለዎን ምኑ መዓልቲ ክወፃ ምኑ መዓልቲ ገለንታት ገለ ክኾነ ኣነ የብለይን ብፕሮግራም ተሰማሚዕና ጥራሕ ይኸውን ዘለዎ ከምዚ ሱቅ ምባል ፅቡቅ ኣይኮነን ምትራር ፅቡቅ ኣይኮነን ግን ባላንስ ዘለዎ ፅቡቅ ይኸውን ኩሉ ግዜ ድማ ሳመር ግዜ ኩሉ ግዜ ኣሎ ግዜታት ስለ ዝበዝሖም ዝኸድዎ ቦታታት ዘይፅቡቅ ገለ መለ ክኸውን ይኽእል ስለዚ ኩሉ ግዜ ብዝተኻእለና መጠን ሕማቅ ኮንትሮል ዘይኮነ ሲ ዳሓን ዝኾነ ስምምዕ ጌርና ድኸድዎን ድውዕልዎን ውዕሎታት ክንፈለጥ ክንክእል ኣለና ብዝተኻእለ ካብ ንእሽቶኦም ስጋዕ ዓብኦም ደቂ 13 ከማነይ ሓሳብኪ ፅቡቅ ነይሩ ማዓስ ኣነ ፈልጥ ኣይብልን ግን ነቲ ዝፈልጦ ግን ከም ዝፈልጦ ብርግፀኛ ይዝዛረብ ኣነ ፈልጥ ግን ኣይብልን ስለዚ ጌጋ ተረዲእክሎም እንድሕር ደኣነ ትትብልኒ ዘለኺ ዘይተቐቢለዮ ግን መሊሰል ክለኹ ብግልፅና ተዘይኮይኑ ኣነ ፈልጥ ገለ ግን ኣይብልን ከምኡ ዓይነት ባህርያት የብለይን ስለዚ ሲ ያ ከምኡ ኢና ክንገብር ዘለና ክንከታተሎም እዩ ዘለና ክንኣልዮም እዩ ዘለና ክንርድኦም እዩ ዘለና ክርድኡና እንኮላይ ማለት እዩ ሕጂ እዚ ኣዋልድ እውን ከሎ እዚ ሳመር ገለ ብዙሕ እቲ ዝኸድዎ ቦታ እውን እንታይ ትጠጠው ዝብሉሉ ኣብ ጥቃ ትምህርትታት ኣብ ጥቃ ገለ መለ ገለ እዮም ዝኸዱ ምናልባሽ ጉቡዝ ኢሎም ድሕር ኮይኖም ኣብ ጥቃ ባሕርታት እንድሕር ኮይኖም እውን እቲ ዝኸድዎ ባሕርታት እውን ያ ፅቡቅ ሞ ሽኮራይ ዘለኒ ያ ፅቡቅ ሞ ሽኮሪና ፅቡቅ ጉድ ፊዩ ፅቡቅ ስለዚ እቲ ዝኸድዎ ዋላ ንምሳሌ ሕጂ ኣብ ኖርዌይ ንቕመጥ ኣብ ኦስሎሎ ባሕሪ ዝኸድዎ ጥቃ ባሕሪ ገለ መለ እዩ ኣብኡ መዓት ነገር እዩ ዘጋጥም መዓት ደቂ 13 ሽጋራ ሓሽሽ ክስሕቡ ትርኢ ቢራ ሒዞም ትርኢ ኤክስትሬም ኮንትሮል ዘይብሉ ቦታታት እዩ ስለዚ ዋላቱ ዝኸድዎ ቦታታት እውን ክንፈልጥ ክንክእል ኣለና መዓት መንእሰያቶም ዝእከብዎ ብጣዕሚ ሶሪንጋ እዩ ዝበሃል እቲ ቦታ ንክትፈልጦ ሶሪንጋ ዝበሃል ቦታ ጥቃ ባሕርታት እዩ ብጣዕሚ ኢኻ ትድንግፅ ኣብኡ ክትከይድ ከለካ ብጣዕሚ እዩ ዘሰንብደካ ስለዚ ዋላቱ ምስ መሓዙት ክንሰዶም ከለና እውን ዝኸድዎ ቦታታት ክንፈልጥ እዩ ዘለና ዝኸድዎ ቦታታት ገሊኡ ክንክልክሎም መሰል ኣለና በፍሉጦ ዳ ክኸውን ኣለዎ እምበረ መሰል ኣሎ ምክንያቱ ዋላ ሓንቲ ኮንትሮል የብሉ እቲ ቦታ ብጣዕሚ እዩ ዘሰክፈካ ብጣዕሚ እዩ ዘሰክፈካ ደቂ 14 13 ኮፍ ኢሎም ሽጋራ ክሰትዩ ቢራ ክሰትዩ ገለ ክትርኢ ብጣዕሚ እዩ ዘሰክፍ ስለዚ ዋላቱ ዝኸድዎ ቦታ እውን ክንጥንቀቐሉ ክንክእል ኣለና እዚ ባሕርታት ድዩ ዋላ ፓርክታት ድዩ ገለ መለታት ክኸዱ ከለዉ ኦኬ ምስ መን እዮም ዝኸዱ ምስ መን እዮም ዝኸዱ ሰዓት ክንደይ ይኸዱ እንታይ ይገብሩ ብኡ ገለ ክንፈልጥ እቲ ክኸድዎ ዘይግብኦም ቦታታት እቲ ንዓና ዘሰክፈና ቦታታት ግን ክንሰዶም የብልና ገሊኦም ካ ብጣዕሚ እዮም ድስንብዱ ከምታት ገለ ሪኦም ዘይፈልጡ ስለዚ በብዓቕሞም መታን ንዓለም ክላለይዋ በብዓቕሞም መታን ንእስነት ከሕልፉ እቲ ዝኸድዎ ቦታታት ኣቐዲምና ንሕና ክንፍትሾም ክንፈልጦን ኣለና ኣብ ትምህርትታት ጠጠው ምባል ኣብ ከምዚ ዝብለኩም ዘለኹ ባሕርታት ገለ ኮለል ምባል ሶኢልካ እዚታት ኩሉ ንሕና ንዓለይ መለይ ክንብሎም ዘለና ቅድሚ ንሳቶም ኣብ ቃልዕ ምእታዎም ቅድሚ ንሳቶም ኣብ ሕማቅ ምውዳቆም ማለት እዩ ኩሉ ግዜ ዝኸድዎ በቲ ዋጣቢ ዳ ኮይኑ እዩ እንታይ ዳ ኮይኑ ኢልና ከነፃሪ ክንክእል ኣለና ሕጂ ሓንሳብ ቃልሲ እዩ ግን ሶሪንጋ እዩ ዝበሃል እቲ ቦታ ሕጂ መዓት ይበቃ ከብለካ መዓት እቲ ቦታ ክፅብቕ መዓት ይገለ መለ ግን ብጣዕሚ ኢኻ እንታይ ይበሃል ትኸውን ብጣዕሚ ኢኻ ትስንብድ ዋላ ኣይኮነን ዶ
እሳቶም ከይገብሩ ክትፈርሕሲ ዋላ ክግበር ክሪኦ ኸማነ ናብኡ ክኸዱ ደስ ኣይብለካኒ ስለዚ ኩሉ ግዜ ነንእሽተይ ኣፍልጦ ክህልወና ኣለዎ እቲ ድኸድዎ ቦታታት ክንፈልጥ ክንክእል ኣለና እቲ ካልኣይ ነገር ከዓ ይዕበዩ ይንኣሱ ሓምቢሶም ዘይክእሉ እንድሕር ኮይኖም ባሕሪ ክኸዱ ክንጥንቀቕ ኣለና ከነጠንቅቖም ኣለና እንድሕር ሓምቢሶም ዘይክእሉ ኮይኖም ባሕሪ ክኸዱ ክሕምብሱ ክኸዱ ኩሉ ግዜ ኣቐዲምና ከነጠንቅቖም ኣለና ማለት ኩሉ እቲ ምጥንቃቕ ናና ሓላፍነት እዩ ኣምላኽ ይሓልዎም ንዓኣቶም ግን ከነጠንቅቖም ክንክእል ኣለና ክጥንቀቑ ኣለዎ ከነጠንቅቖም ኣለና ብዙሕ ነገር ኢኻ ትጥንቃቕ ሎሚ ነገር ከፊ እዩ ሎሚ ማዓንቲ ኣብ ጋዜጣ ወፂሎ ትሪኦ ትኽእሉ ኢኹም ኣብ ቴቦት ወፂሎ ኣብ ቤት ትምህርቲ ኣብ ቪድሮ ጎንደሲ ቺፕስ ገለ ሒዞም ሚኣቱ እየ መስለኒ ከም ድሌቶም ግዲ ኮይኑ ኣብቲ ቺፕስ ፃዕዳ ፑልቨር ገይሮምሉ ነቲ ቆልዓ ገለ ነገር ሓሪጭ ፑልቨር ገይሮምሉ እቲ ቆልዓ በሊዕዎ ንዕኡ ሽዑ ኣብቲ ትምህርቲ ከመልሽ ጀሚሩ ልቡ ክጠፍኦ ጀሚሩ ደሓንዮ ኣብ ሆስፒታል ግን እንታይ በሃል የተርፎሽ ከገብረሎ ፖሊስ ማለት እዩ ማዕረ ከምዚ ይኸፊእ ዘሎ ዝኾነ ነገር ዝኸድዎ ቦታታት ክንነግሮም ኢና ዘለና ኣብ ትምህርቲ ከምዚ ከጋጥም ካብ ጀመረስ ኣብ ደገኸ እንታይ ኢልና ንሓስብ ማለት እዩ ግን ዝኽብል ከለኹ በብዕድሚኦም ኣይውፅኡ ምስ ሰባይ ይሳተፉ ፌስታ ይኽዱ ገለምታት ገለ ይኮነን ግን ኩሉ ግዜ ክንነግሮምን ከነረድኦምን እዩ ዘለና ኢንፎርም ክንገብሮም ኣለና ዝኾነ ድስተ ዝሃቡካ ክተብል የብልካን ኣበይ ትኸይድ ኣለኻ ቴሌፎን ሃበኒ እንተ ክትገብሩ ኢኹም ማለት ቆልዓ እንድሕር ቀሪብካዮ ብዙሕ ነገር እዩ ዝነግረካ ስለምንታይ እዩ ዝነግረካ ካባኻ ትርጊሄት ስለዝደሊ ካብ ክፈልጥ ስለዝደሊ ንሕና ውሕስነትናቶም ኢና ቀረቤታ እንድሕር ሃሊና ካባና ሓሳብ ክወስዱ ይደልዮም ሓንሳብ እኮ ገሊልና ስለንስም ብዲና እምበር ውሽጦም እኮ ርግፀኛታት ኣይኮኑ እቲ ዝኸድዎ ነገር ስለዚ እንድሕር ቀሪብናዮም ንኽርድኡና ይቐለልና ኢናዓና እቲ ከነረድኦም ከለና ክፈርሑልና ዘይኮነሲ ሓቅነት ዘለዎ ነገር ኢና ክንነግሮም ዘለና ኦኬ ትከይድ ትኽእል ኢኻ ግን ከምዚ ዝኾነ ነገር ክትንክፍ የብልካን ከምዚ ክገብር ክእል እዩ እዝን ኢልና ኩሉ ግዜ ክንገልፀሎም ክንክእል ኣለና ኩሉ ነገር ትወሃቦ ነገር ትሰትዮ ድዩ ትወሃቦ ነገር ጣዕሞ ትበሃል ነገር ድዩ ክትጥንቀቕ ኣለካ ብነብስኻ ክትተኣመን ክትክእል ኣለካ ኖ ክትብል ኖ ምባል ክትላመድ ኣለካ ኖ ክትብል ኣለካ ኣብ ርእሲኻ ዝውስን ሰብ ክህሉ የብሉን ኢልና ክንረድኦም እዩ ዘለና ብዙሕ ነገር ክንምህሮም ንኽእል ኢና ቅድሚ ትምውፅኦም ኣነ ርግፀኛ ደኣ እሳቶም ኣይኮኑን ውሽጦም ኣይተኣመኑ እምበር ካባና ንላዕሊ ብዙሕ ነገር ይፈልጥዮም ግን ንሕና ከም ንፈልጥ እንድሕር ንዓኣቶም ነጊርናዮም ጠቕሚ ኣለዎ እንድሕር ንፈልጥ ፈሊጦም ክጥንቀቑ ይኽእል እዮም ማለት እዩ ስለዚ ክንጥንቀቐሎም ኣለና ዋላ ዋልዱ ከምኡ ማለት እዩ ግን እቲ ንእስነት ክሓልፎ ኣለዎም ንእስነት ብዓቕሞም ክሓልፎ ኣለዎም ደሓን ዝኾነ ንእስነት እንዳተኸላኸልካሎም ካብ ክፉእ ዳ እምበር ንእሽተይ ምዃን ከስተማቐር ክኽእል ኣለዎ ናይ ንእሽተይ ነገር ክገብር ግድነት እዩ ክገብር ኣለዎ ጥራሕ ብዝተኻለና መጠን ካብ መጠን ንላዕሊ ከይከውን ኣብ ሕማቕ ንኸይወድቁ ኢና ክንከላኸል ዘለና ማለት እዩ ክንከላኸል ኣለና ብዙሕ ነገር ክፅረፉ ክእሉ ኩምታት ከጋጥም ክእል ብዙሕ ነገር ስለ ዘሎ ማለት እዩ ግን ንእስነቶም እንዳቐንጠጥካ ወይ ከዓኒ ንኣሽቱ ምዃኖም ኣቦትኡ ክህሉ ክኽእል ኣለዎ ማት ቆልዓ እንዳስተማቐረ ንእስነት እንዳስተማቐረ ትምህርቱ እንዳስተማቐረ ክኸይድ እንድሕር ዘይክኢሉ ጭንቀት እዩ ዝገብረሉ ስለዚ ናፅነት እንዳሃብካ እቲ ናፅነት ግን በፍሉጦ ብብልሒ ብስትራቴጂ እንዳኣለይ መለይ እንዳበልካዮም ኣብ ርእሲኡ ድማኒ ኣምላኽ ይሓልወልና ማለት እዩ ጥራሕ እቲ ክጠቅም ዘይክእል ትሪ ክጠቅም ኣይክእልን እዩ እንድሕር ዝተርር ኮንካ ክጠቅም ኣይክእልን እዩ በዛ ዓይነት መንገዲ እንድሕር ኬርና ግን ኣትሊስት ዓይኖም ቋሕ ከብሉ ክበልሖ ንገብሮም ኣለና እቲ ንሕና ክንገብሮ ዘለና እቲ ኣብ ደገ ከጋጥሞም ዝኽእል ነገር መንጋርን ኣብ ሰዓቶም ገዝኦም መምፃእን ሕጊ ናይ ገዛኻ ፅኑዕ ምግባርን ሕጊ ናይ ገዛኻ ስነስርዓት ዘለዎ ንዕኦም ዘኽብርን ንዓኻ ዘኽብርን ክኸውን ጥራሕ እዩ ዘለዎ ብኸምኡ ኢና ክንሕዞም ንኽእል ብኸምኡ ኢና ከዓ ክንረዳእ ንኽእል ማለት እዩ ከም ጥራኩም ግን ፅቡቅ ኢንተርኔት የብለይ ምስለኒ ድዩ ዋላ ገለ ዓብዪ ኢለን ቅና ሃሎ
عابيو سلازي أنت يبقالو تزارب وأنا زفولت عيد الزارب زي سؤالي كنت زارب سنو ملس اللي بنتالكني شكري انتالكني رأخون أي رأخون ملس اللي تاب قبرو يا أبلو تاب قبرو مالت حانت نجر كبلا زدلي أنا عبزي إذا أنا دزاربو كفلت قال لي ليكون كنت دزاربو كاب حق زرحة يكونن عب حق استمر كوسيو كبزي شفافينا ولا زاربني بقنعنا ايد الزارب بقلصنت ايد الزارب سلازي اذا قبلو زدل سب يقبلو تزي كوين جن انا نحنت علامه از مص ابزي حدا خلت سب انت تمهري لسلازي مص كافتي انتي بحال يقبرني ولا بزغزاي سبعاتي اندحر جيغا تزاريبو يرومي انا كوم يدقبرنو نو ازس كمزيو ازس كمزيو ازبل كمزي شفنفن ابي لمخاد قال ايفلطني كفلطونا يدليني اسو كم زبلكم نحنت علامة أنا زمت تتمهار سبي زمت أمبر كستاكم كن زمت أنا خمزي كفلا دليكم كن زمت نزخونا نجر دماني عند حرجي قال له خوينو شو عارف يزبل كوم يزبل ولا نتنأتي أنت حتاني إذا كم دخون نيرو إذا كم دخون له يزبل مخنياتو كتمهار نحركم كخاني على حقي كتسمر كتقل لك أنا سب كيسأل عني فريهن تايبال كجبر يدلين نخوم يكونن علامة نخوم يكون كون ماتي ززاربو نجر دماني 100 خاميتي بفلوتي الزارب so يا بري مايكه جن كم زين تايبهاليو اسو كوميو مالت تزقبلو يقبلو زي قبلو ادحان سلازي سنيكم دا جبركا علي ملائكه تبلو مالت حلافنت سنحنا حلافنت بوزيحه حلافنت زلنا اذا خمزي لمزارب يون اب سامر غزي بوزح غزي سلازلهم بطعمي بوزح غزي زلهم حق زرا حنسب سقعت زغبوزو قال ملك ستايت تخونيو ازوم ناشتو سقابتي 10 حتى قال خسرحو سقع زخولو بقى بطعمي يدبزحك ولا تجيش اللي خمونغو قل سقعت تجيش تعرفت بوزحي سلازي اتي اب جوزهم كفتيلهم صعبينات اللو بوزح كفتيلهم ماني نسخه اني نصر زبلا اكايدا ناي غزا اندحر زيبلك خوينو او يبالا شوي ولا بغزاها كو اي حدغنيا خوينو لومي كوفيلهم اندحر منو معلتي جيم كتصاوتو عيلو خوينو فرق معلتي دقسو اندحر خوينو ولا حنتي كغبرو اوكي ولا حنتي كي غبرو اندحر يعلو خوينو ولا بغزا زبالا شو حجي نخول إخا بالانس جيركا كتكي زلكا تعرفت سلزخونو كافتناتهم فاست روتين كوصو يبلومن ولا زياده مدقاس ابغزا دقيسكا موعل ابغزا مطوات طرح ابغزا تيبي مرأي طرح كل ነገር ጻገማት አለው ሕጂ እቲ ሴፍ ትደይ ኮነ ዋላ በገዛ خطرح አይኮነ ኣብ ደገኽ ኣብኡ መልክዕ ትዝገደደ ማለት እዩ ኣብ ደገኽ ኣሙኑ መዓልቲ ምስ መከም ዝራኸቡ ይትፈልጥን ኢኻ ኣብ ከም ዝኸዱ ይትፈልጥን ኢኻ ሕጂ ደቅና ኣይኮኑን ኩፋኣት ሰባት ግን ከጋጥሙ ይኽእል እዮም ንሕማ ዝዕድሙ ሰባት ከጋጥሙ ይኽእል እዮም ስለዚ ካብዚ ክንጥንቀቕ ኢና ንሕና ቋሚ ዝኾነ ኣካይዳ ቋሚ ዝኾነ ሕጊ ናይ ገዛና ክህልወና ዘለዎ ትቆፃፀሮም ዘይኮንካሲ ኣካይዳ ሂወት ክትምህሮም ክትክእል ኣለካ ኣብ ደገ ተወፂኻ እንታ ከጋጥም ይኽእል ኣብ ደገ እንታ ክትጥንቀቕ ኣለካ 10 ግዜ ደገ ኣይውፃእን እዩ معاس وصيو معاساتو مسمن خدو كنفل زلنا ازي قدنتنا حلفنتنا ني حجي اتمعالتاوي تمرت اندخدو خلو خمان كوم يغاطم ايكونو ندو ملو غزي حاليوم ملو معالتن غوم سقورسو ابي كم زخدو زي تفلط اندحر كونكا مسمن لاغو دي تفلط اندحر كونكا افو اودو سنترات اندحر كيدوم تطو بلو خوينوم افو اودو تمرتات كيدوم تطو بلو اندحر كوينوم اتوم كفو زغبرو سبات سناي زي فوتو نعوم يمزرخوم مالتي سلازي بخل اخا خطنقا زلتا كتنقى علىك كم ولادي حلفنتك تقبر كتقل علىك مالتي كل جزء قليل يكون ولا نتم قلعتم بزيك العالم قليل يكون كم زق العس كم دليتو تصايتو خمص كم دليتو دغو بصيحو خمص كم دليتو ناصنت كسمعو إنا خنجبر زغبانا ويكم يخون زخل نيرو جن ننبرلو زلنا بوتا ننبرلو زلنا خفل زمنكم يكونن بكل ነገር ይኻ ከተጠንቅቆ ምን ክትንቀቁን ዘለካ ማለት እዩ እቲ ዘጋጥም ጸገማት ህይወቶም ሙሉ ዘባላሹ ኾን ስለዝኽእል ማለት እዩ ንህይወቶም ሙሉ እንታይ ባል ክገብሮም ዝኽእል ነገር ስለዝኾነ ኢኻ ክትንቀቕ ዘለካ ከምዚ አንቺ መንቺ ኣይኮነን ደገ ወጽኦም ሓንሳ ተባላሽዮምና ተባላሽዮም ሓንሳ ኣብ ሕማቅ ተወዲቖምና ቀሊል ኣይኮነን ስለዚ ኢኻ ኣቀዲምካ ክትፈልጦ ዘለካ ኣቀዲምካ ሜላኻ ክትቀይር ዘለካ ኣቀዲምካ ኩሉ ግዜ ممس وقتو كان ردهم كان الزاربهم كان قربهم كان السمامعهم كسمامعنا خنفتن زلنا مالتي كوم كبيدي اورتلي
ግን ከቢድካ ኣይኮነን እግዚአብሔር ክሕልዎም ኢና ንሕና እንድሕር ጉቡእና ጌርና ማለት እዩ ያ መልሲ ክምልሰልኪ ግን ኣይረኣኽዎን ሽኮረይ መሊሽኪ እንድሕር ፅሒፍክለይ እንታይ ባል ገብር يأني يا صحاف اللي باشكوري أي رأخوان حلف يدبل زي قصتي إنترنت أبيني سنو ودي شدشت عامتيو أوكي ودي شدشت عامتيو يا ودي شدشت عامت مسمع عند أبيني حجي مسمع عمنتاي مسمع عند أبيكي بجخي كميجيري كسمعو ودي شدشت عامت مسمع ذهابيك مخنيات عمنتاي مسمع ذهابيكي قوام روتينكا على نسخ أنوعو اتي زي كي سمعكي زقبر نجرات انتايو اتخزم ما تيسي انتايو تتغني حيدي خونك عاول كدي تزاربيو ولا نت زقبرو جيجاتات ترديكي كم زرودو دي ختقبري ويكا كم زلومود حدق طرح دي ختبلي جيجا دي ختبلي حجي اسمو نقرني شعو نقركي هاي شكري ناي نعاي سمعني يا حجي قال يوم قولعتكم يوم دومنير خقبري يوم زداليو بهرياوي إذا نعاي سمعني طرح جينا أنت أخت قبري تسمعيو لما جمريا تودي إيا نسخي مسمعك نسخ أني نتي سوز بلكي نتجيجا كوريجيرة قبريو ويكات الرميو نتجيجو مالتيو السخ نقريو خلقي نوع السوق زاربك خلو سوق بالي سمعيو اندحر قول عندها تزارب السوق بالإلكا نعها راح تسمع تدل اندحر كونكا كزارب يدلني قري قول عها أنا ناتو توهبلو خمزي أصو سمر بلا قول عادو خبلو خمزي خزارب زدل خرد أكا قعبل لك قال زدلي سلازي مجمري هادو تسمعيو سامعك شعوء اتحقناتكي ويكاني اتسعبين ناي تزقبرو زنو دما بهدأت برقات تذبليو مالتيو تنقريو حجي حانسا تزاريبكيو خي سمعك خيليو تداغاغا مغنكم مختقبر لكي اندحر داني حانت معلتي دليو تقبر حانت معلتي خاني كوم تبليو اندحر كونك جن كسمعي كإلنيو ويلي مهرام جيجاي حجي مهرام جيجاي الك قلب استداغاغامي حجي قال يوم قلعت حانسا متجمرو كداغاغمو يخيليو حجي منال باش دماني يغنق كيكون عبيت مرت صبا الله دزو كل غزي قلعه قال نجر ما بغس له خمطات زغبرو كم زقبطبط زمسلنا معنا حفار كون خيليو نافو زلو خون خيليو ويديت كم زي كقربكا زدلي تنشن زدلي خون يخيليو سلازي اتمهرام قال ملك هرم يبلون نخلت 3 دقائق ون ابدقاخ كوفل كتبلي تخلي خوم كغبر كله جن قدم خوفل مبالكي مهرام جيجا مخانو كهرم كم زي بلون كهرم كم زي بلون كتنغرو لك جن بقل قاطع من السخا طفت بل اندحر كونكا جن اي تغبر كتبلو اي تخلني خا وي طف كتبل اندحر ايكا وين السخا طفت بل اندحر كونكا السو تزرعايو سلازغبر كحدق اي كيلني سلازي نسخا مجمريا سمعتك تقاصر لك نمر حاتي تيا اوكي او خمو دا يقبر اندحر كوينو قرص اللي اب غزات حنقري يا اخي مش نو كم اي تكبره زي اطف قلي يسمع يفلطك ايجن مالت حنساب يودعك ايجن اذا طف قل قدفا طف اندحر تبلا خونكن طف كبلو خجمريهم كل ነገር ድማ شعو بطف تزي كوينو خسمع هون ايكلنيو اذا ايت كام قدام تازخفت ነገር حما ነገር اصبيو قداي ነገር يسنبدومي ካብ ጌጎኦም اي እሮምنيو نعخا خمانه شعوهم تات لمد طرح يزمصك نساتهم كا تزيهاريم كايم اي سمعو خاني سلمتاي تهارمو زلخا قلعه وي سلمتاي طفتبلو زلخاون قلعه አይፈልጥኒ ተደጋጋሚ ኢኹም ዝገብር ንዓኸ ክምልሰልክ ግን እንድሕር ኣብ ቤት ትምህርቲኹም ዘይገብር ኮይኑ ኣብ ገዛ ናይ ሕንቃቕ ዓይነት እዩ ዘርእየክ ዘሎ ይሕንቅቕ ዘሎ ማለት እዩ ስለዚ ንስኺ ዝተኻኣለክ መጠን ከምኡ ገለ ክገብር ከሎ ኣይህረምን ኢልኪ ንእሽተይ ሰድያም ፅኹ ጥቓኺ ኮፍ ከም ዝብል ግበርዮ ይርድኦ ተረድእዮ እቲ እንድሕር ሃሪሙ
ኣይህረምን ኢልኪ ኣብ ጥቓኺ ተስእ ከይበልኩኻ ኮፈል ትብልዮ ምህራም ኣይህረምን እዩ ኣይህረም ትብልዮ ክትሃርም የብልካን ክልክል እዩ ግን መጀመርያ ከጠንቀቕ ዝደሊ ንስኺ ተሃርምዮ ዲኺ መጀመርያ ሓንሳብ ኣይዛረብን እዩ ወደይ ኦኬ ሕጂ ኣይዛረብን እዩ ግን ክሰምዓኪ ይኽእል እዩ ክሰምዓኪ ስለ ዝኽእል ኮፍ ኢልኪ ኣብ ቅድሚኡ ኮፍ ኢልኪ ኖቕ ክትብልዮ ትኽእሊ ኢኺ ዋላ ነቶም ዝሃርሙ ኸማነ ይገብሩ እዮም ክትብል ትኽእሊ ኢኺ እሱ ስለ ዝሰምዓኪ ማለት እዩ ኣይትቆጥዒ ክትዛረበ ይኸለኺ ኖ ክትሃርም የብልካን ጌጋ እዩ ኢልኪ ኩሉ ግዜ ደጋጊምኪ ኣረዲ እዮ ናተይ ሶኒያ ትብል ኣብዚ ናተይ ባዮላ ሕጂ እቲ ካልእ ከዓኒ እቲ ዝሃርም ገለመለ ደኺሙ ከይከውን እንድሕር ዳኣ ከም ዝትብልዮ ደለኺ ደይዛረብ ኮይኑ ካብ ቤት ትምህርቲ ኣበይና ኣጋጣሚታት ኢኹም ዝገብር ድማኒ ኣስተውዕሉሉ ከብዱ ይሕመኸ ይህሉ ወይ ገለ ነገር ይስምዖ ኸይህሉ እንታይ ይበሃል ግበሪ እዞም ኣፍ ዘይብሎም ዘይዛረቡ ሓንሳብ ስምዒቶም ናይ መግለፂ እዮም ዝጥቀሙሉ ዋላ ምምንጫት ዋላ ምህራም ዋላ ከምዚ ቅንጥው የብሉኻ ዋላ ምንጭት የብሉኻ ቃንዛ እንድሕር ኣለዎም ከምኡ ክገብሩ ይኽእል እዮም ስለዚ ከብዱ ደሪቕዎ ከይከውን እቲ ዝበልዖ ነገር ኣስተውዕሉሉ ይደክም ከይህሉ ብጣዕሚ እዮም ደደንጉፅኻ ምክንያቱ ክዛረቡ ስለ ዘይክእሉ ማለት እዩ ሕጂ እዚአን ኣስተውዕሉሉ ከምዚ ከብዱ ጠዋቢዕ ክገለ ክትርእዮ ትኽእሊ ኢኺ ግን ትዛረብዮ ኩሉ ነገር ይሰምዓኪ እዩ ክሰምዓኪ ይኽእል እዩ ግን ገሊኡ ነገር መበገሲ ኣለዎ ኩላ መዓልቲ ስፔሻል ኒድ ዘለዎም ቆልዑት ኩሎም ደገ ይወፅእ ደገ ይወፃእ ኣትወልክኒ ደገ ብጣዕሚ እዮም ዝፈትው ግን ንሳቶም ከማነይ ልክዕ ከምቶም ካልኦት ቆልዑት ሩቲን የድልዮም እዩ ቅድመ ምድለዋት ድማ የድልዮም እዩ ክትወፅእ ከለኺ ኣይዛረብን እምበር ይሰምዓኪ ስለ ዝኾነ ክንወፅእ ኢና ንዓናይ ክብለካ ከለኹም ግን ክንከይድ ኣለና ኢልኪ ቅድሚ ምውፃእኩም ንገር እዮ ከምዚ እንዳወፃኹም ከለኹም ዓይን ንዓይን እንዳተረእኹም ደገ ምስ ወፃና ሽዑኡ ማማ ንዓናይ ምስ በለትካ ከይተኣቢልኪ ኣረዲ እዮ ደጋጊምኪ ኣረዲ እዮ እንድሕር ኣረዲእካዮ ይሰምዕዮ ክሰምዓኪ ይኽእል እዩ ኣቐዲምኪ እንታይ ይበሃል ግበር እምበር እቲ ማህረምቲ ገለምታት ገለ ዝጥቀምሉ ክንዲ ዘረባ እዮም ከም ዝጥቀሙ ሕርቃና ኣሎ ዋላ ተሓሚሞምን ኣይኮነ እንደዚኦም ንኣሽቱ ገለስ ዋላ ብስራሕ ገለ ከማን ተሓሚሞም ወይ ጣውላ ሃርሙ ወይ ሃርሙና ወይ ይቕንጡና ወይ ከምዚ ኣስቡ ንዓኻ ዘሕምም ነገር ይገብሩ ኢልካ ካብኡ ተበጊስና ኢና ወይ ሕመማሉ ኸውን ወይ ገለ ኢልና ንሓስብ ማለት እዩ ቅድመ ምድለዋት ግን የድልዮ እዩ ኩሉ ግዜ ቅድሚ ምውፃእኩም ንገርዮ ሽኮረይ ሕጂ ክንወፅእ ኢና ጫማ እንዳገበርኩም ሽዑ ደገ ከድና ክንመፅእ ማማ ንዓናይ ምስ በለትካ ክንከይድ ኣለና በልዮ ደጋጊምኪ ተንትኸዱለን ሰዓታት ከዓኒ ፍሉጣት ሰዓት ተጌርክሉ ፅቡቕ እንታይ ዝደልዮ እቲ ንዕኡ ንጥዕና ዘይኮነ ነገር እቲ ንዕኡ የሓይሽ ደይትብልዮ ነገር ልክዕ ከምቶም ካልኦት ቆልዑት ኢና ክንጥንቀቐሎም ዘለና ኩሉ ስለ ዘይዛረቡ ኩሉ ነገር ኣይንህቦምን ኢና ብሜላ ንዕኡን ክትነግርዮ ትኽእል ኢኺ እሳቶም እውን እንድሕር ደኣኒ ብስነ ስርዓት ልክዕ ከምቶም ነቶም ካልኦት ቆልዑ ደቅና ሕጊ እንድሕር ኣፍሊጥናዮም እንድሕር ቀሲልና ምሂርናዮም ብዙሖም ዝመሃሩ ዳሕራይ ድማኒ ኖኡን ሕራእን ይፈልጡ እዮም ፅራሕ እንታይ እዮም ዝደልዩ ቋሚ ዝኾነ ሩቲን እዮም ዝደልዩ ኩሉ ግዜ መደብ ኩሉ ግዜ ብመደብ ኩሉ ግዜ ሩቲን የድልዮም እዩ ንምሳሌ መዓስ ጎተር ይበልዑ መዓስ ደገ ትወፁ መዓስ ትድቅሱ ኩሉ ነገር ከምታት እንድሕር ጌርኪ እንታይ ይበሃል እዩ ክኸውን ይኽእል ይኸውን እዩ ኩሉ ኣይትህቦምን ኢኻ ኖ ሕጂ ኖ ጥራሕ ደይኮነ ኖ እዚ ኣይኮነ ንዓኻ ስእሊ ተለኪ ገለምታት ብስእሊ ጌርኪ ኣረዲ እዮ ቶፒክ ብዛዕባ ቆልዑት ሳመር ሕጂ ከዓ ብዛዕባ ዞም ስፔሻል ኒድ ገለን እዛረብ ኣለና እምበር ኩሉ ኣይትገብረሎም ኢኻ ናይ ብሓቂ እንድሕር ነፊዕካ እንድሕር ደኣኒ ቋሚ ዝኾነ ሩቲን ኣለዎም ኮይኑ ነቲ ሩቲን እዮም እንታይ ይበሃል ዝገብሩ
ዝኽተሉ ብጣዕሚ ንፉዓት እዮም ናቶምን ዘይናቶምን ከተፍልጦም ትኽእል ኢኻ ይፈልጢኦም ኖ ኢልካዮም ክሰምዑ ይኽእል እዮም ጥራሕ እንታይ እዮም ዘይፈትዉ ሃንደበታዊ ዝኾነ ነገር ኣይፈትውን እዮም ሃንደበታዊ ዝኾነ ነገር ኣይፈትውን እዮም ግን ካብታ ውጥን ማለት እዩ ውጥን ቋሚ ውጥን ክህልዎም ክኽእል ኣለዎ ግን እንድሕር ካብቲ ውጥን እስኻ ኣዘንብል ኣቢልካዮም ግን ኣይፈትውዎን እዮም ሽዑኡ ሕርቃን ይድገብረሎም ከም ስብልየ ገሊኦም ቀናጦ ገሊኦም ሓርቁ ገሊኦም ዕገርግሩ ማለት እዩ ስለዚ መዓልታዊ ዝገብርዎ ነገራት ኣቐዲምካ ክትነግሮም ኣለካ ኣቐዲሞም ክፈልጦ ክኽእል ኣለዎም ዝኾነ ነገር ኣይትህቦምን ኢኻ ብፍላይ ገሊኦም ሽኮራዊ ነገር ብዙሖም ዝፈትዉ ኮካ ዝፈትዉ ኣለዉ ሽኩሌት ዝፈትዉ ኣለዉ ብዙሕ ጠንቂ ጥዕንኦም ትብሎ ነገር ክሃስዮም ይኽእል ትብሎም ነገር ክትገብረሎም የብልካ ስለዚ እቲ ፍቕሪ ጥራሕ ኢኻ ከተሕይል ዘለካ ፍቕሪ ከተሕይል ኣለካ ዝያዳ ከዓ ኢነርጂ የድልየካ እምበር ልክዕ ከምቶም ካልኦት ቆልዑት ዲስፕሊን እንዳመሃርካ ብዝተኸኣለካ መጠን ኩሉ ሕራይ እንዳበልካ ገለ ኣይኮንካን ትኸይድ ዝያዳ يعني لا شكرا يسمع 10 خسنو دي هلكني يا سلازي أجوغن شكويناتات يا على خدو بتعم كمان أيزارو بني منبر بلحتيهم بوزح نجاري مدفلتو بوزح نجاري فلتيهم بوزح نجاري فلتيهم سلازي كله مدبكا بتصحف صحيفكا صقم يلن بصحف اتمدب حجي كتصحفيو تخيلي اخي صحيفك بحساب كونكي بملكت سئلون برينت اوت كتقبر تخيلي اخي كاب جوجل سئلي على كدي سئلتات سئلي على سئلي افتي تين مدبات ندا صحفك بطقاءتا سئل ندا جبركيا قوم كتقبر تخيلي اخي قوم تقبري قرسي شقا ويقل بقاس كوتا اتن معالتا وخجبرن زلوان نجر لكعكم مني خاتقبر أب كم زوي أب جزءهم ويكافت بيت تمرت نخدو كم مني خاتقبر كم من دا جبركي إن حرجير كلهم بتعمي طعوماتهم بتعمي شعوء سلة لليوم تنزق بقى كروتين كأسلة جبر زلخي السن دا جبر كله أو ندحر بالكوين جن كال نجر كيكون دماني كتفلت تفتنا مالتي جن حدا راخي تنسألي سئلتات دا جبركي كله أب جوجل حاجة قليلة أب جوجل آتيخي برينت أوت كتجبريه تخيلي إخو كلن دجنا يج أما سئل اللي هو ريكسي كارلو نايتور قلمتات كلن أب قدمي ويفرج صحفي وكتوت خلهم العلم دابلكم نتاسئلي ندا أمتكم تدحري أدلا ساعاتهم جيركي اندحر كسا جير كله طبق كتحجزي أخي إن الرأسي خاني كتكأسني أخي كاب كم زعي قرقر دماني كدحني أخي أجوخي بردقة موتا قال يوم دقة موتا بطعم مدفوتو بطعم دسي زبلهم يخدو بزيحهم زخدو قال يوم أجوخي أنا قدم 10 عامت كوم جميرة قدم كالي سرحني رجع حكم الله خلص قد كوم تاتقالي كون سرحني رزان 10 مجمر يازي جمر كله قل بكستاجيري إذا خيني رقم زي تعج عما تعج جاكيت قلم تاتقالي حيزة بوحد أفتا مثالي ساعة 3 جميرة سي ناينو جوهوكا كستايني روم ناينو جوهو يخدي كلاتهم نطفتاتي نطفي سراح يمزلو خمس سراح بعمهم يخديهم بموعل وعيلهم يمزموصو سراح ننشتي سراح يسرحوا زخونه نجر اكتيفيتيز علوهم نايم شات قالجن كابتي ساعه 3 بقى 3-4 غزي ناي ساعات خون ناي 2 ساعات خون ترجيرنا اينا نمصنيرنا خليلنا اينا نمصنيرنا بتعمي مخدفوتو وين تراي قدشهم قري قدشهم ولا قالي قدشهم نغرو امنروي حما كدا نمبر حما ويزر يلان يمزبلو سلازي تخدينا بزحنا فساين خينينا بزح قا دقت خي حج دقه يفوتو يميدكم وميخلا معلت دقه مخاد نو كتبلو ما يتخلني خا جن اب غزا خان دحركون كا جن كم زبلكي روتين كتقبر تخلي خا افتن عخا زطعما خاتبلن دحر مساح مسمصخ يوم مالتيو اما ساسيح كا قال مله كم ساعه 6 قلمتات نمثالي ساعة 6 خنوصينا تلكايو مغنياتو اب غزات خونكا خو مختقبراي تخليني خاملو معلتي
ስለዚህ ሰዓት 6 እንድሕር ኮይና ሰዓት 6 ኣባላሊዕካ ገለ ትኸይድ ሓንቲ ሰዓት ገለ ኣፃዊት ካይዲ ደገ ውፅኢኻ ትመፅእ ሃይ ሽኮራይ ድሕሪኡ ድማኒ ተሓፃፂቡ ገለ ይድቅስ ሕጂ እንድሕር ቋሚ ጌርካ ስእሊ ጌርካ እንድሕር ገለ ጌርካ ኣሎ ብጣዕሚ እዮም ጥዑማት ብጣዕሚ ኢኻ ከምታት ዝርድኦም ማለት እዩ ምክንያቱ ኣብ ገዛ ከምቲ ንሕና ኣብ ስራሕ ንገብሮ ክትገብር ኣይትኽእልን እያ ኣብ ስራሕ ስራሕካ እዩ ኣብ ዝበሉኻ ኣውፅእ ንብዝበሉኻ ከተውፅኦም ኣለካ هو بالطعم يوم دقر فوتو بقى بالطعم كيدو ما يدخمن يوم سلازي اب غزا ندحر كوين ግን ከምዛ ዓይነት ፕላን ክትገብር ትኽእል ኢኻ ብጣዕሚ ይጠቅም እዩ ኦኬ ደሓነይ ክሰምዓክ እዩ ድሕር ግዜ حراي كسمعكي وقسقس እንዳበለ እንድሕር እቲ ሩቲን እንድሕር ጌር كله كسمعكي እመንኒ ቋም ዝኾነ ኣካይዳ ቋም ዝኾነ ሰዓታት ቋም ዝኾነ ኣክቲቪቲ እንድሕር ጌር كله كسمعكي ቆልዓ ድማኒ እንድሕር ብነፍሱ ዘይተኣመን ኮይኑ ብነፍሱ ከተኣመን ትገብሮ ኣብ ገዛኻ ኢኻ ኣብ ገዛኻ ክዛረብ كله ትሰምዖ ተተጋጊዩ ነቲ ጌጋ ዝገበሮ ኣክንድ ምድሃል ፀገም የብሉን ካልኣይ ድገሞ ሽዑ ክሳይ ትገብሮ ማለት እዩ ጌጋ ሉሙድዩ ካብ ጌጊኡ ክእረም ዘለዎ ሰብ እምበር ሕጂ ዝኩሉ ዝገብሮ ነጥፈታት ብዘይ ስምዒት ከተዛረቡ ክትክእል ኣለካ ግን ካብ ኩሉ እንታይ እዩ ንቆልዓ ነፍሱ ዘይተኣመን ድሕር ኮይኑ መብዛሕትኡ ግዜ እዚ ነፍሱ ዘይተኣመን ሰብ ፈርሒ ጌጋ ከይገብር ሕጂ ኣብቲ ጌጋ ዝገበሮ ኣብ ርእሱ ጠጠው ክትብል የብልካን እቲ ካልኣይ ነገር ድማኒ እቶም ዝገብሮም ንምሳሌ ብደገ ወፂ ሰብ ሰላም ዘይብሉ እንድሕር ኮይኑ ወይ ገለ ከተዳፍኦ የብልካን ኣብ ቅድሚ እቲ ሰብ ገለምታት እንታይ ባል ክትብሎ ይብልካን ኣብ ቅድሚ እቲ ሰብሲ ሰላም ደይበልካ ደይገበርካ ገለ ክትብሎ ይብልካን ቀስ እንዳበልካ ንንእሽተይ ክስታይ እንዳሃብካ ንንእሽተይ ኦጋቦት ትቦ ንንእሽተይ ስራሕ ትህቦ ትገብር ከሎ ተመስግኖ ትውድሶ ቀስ እንዳበልካ ንዓኻ ከም ወላዲ ከም ዝኣምነካ ደገፉ ምዃንካ ክፈልጥ ክኽእል ኣለዎ يحفر እንታይ ዝበሃል يقلق ገለምታት ገለ ከይኮንካ ኣብ ገዛ ከኣነ እንታይ ባልክ ትገብር ኣለካ ገሊኡ ቆልዓ ነቕንኦም ኢና ነቕንኦም እሞኒ ሽዑ ምስ ቆልዑ ገለ ብነብሶም ዘይተኣማመኑ ኮኑ ወይ ድማ በቃ ተዛሪብካን ዘይሰምዑ ኮኑ ከምዚ ቴንሽን ይበልዩ ማለት እዩ ቀስ እንዳበለ እዩ ብነብሱ ምትእማን ዝገብር እምበር ሽዑን ብነብሱ ድተኣመን ቆልዓ ዳርጋ ብፍላይ ከኣኒ እዚ ጉርሕ ድበለ ቆልዓ እንድሕር ኮይኑ መብዛሕትኡ ግዜ ጥንቁቕ እዩ ሕጂ ጥንቁቕ ስለዝኾነ ነቲ ዝጥንቀቐሉ ነገር ጌጋ ምግባር ኖርማል ምዃኑ እንዳመሃርና ቀስ እንዳበልና ክለምድዎ እዮም ኣማል ህፃናት እንድሕር ኮይኑ ድማኒ ብፍላይ ኣማል ህፃናት ኩሉ ግዜ ዝብል ክሕግዛኻ ይኽእላ ኢና ኣማል ህፃናት ቁርትለይ ብነብሱ ክትኣማመን እሳተን ሕጂ እንታይ ዝገብራ ገለ ነገር ሓግዝ ይብላኻ ኣማል ህፃናት ይብለአን ገለ ምፅእ ይብለአን ማለት ዝኾነ ነገር ብነፍሰን ከተኣማመነን ዝኽእል ነገር ከም ዝገብራ ቀዳምነት ህበን ማለት እዩ ምሳሌ ና ሓግዝና ንዕዝ ምፅኢ ንዕኹም ዝኾነ ገለምታት ገለ ይብለአን ሕጂ ኣብኡን ክትውከሰን ትኽእል ኢኻ እታ ዝኸፍአት ነገር ብነብሱ ዘይተኣመን ቆልዓ ወይ ንዝሓፍር ቆልዓ ግን ኩሉ ግዜ ሓፋር ኩሉ ግዜ ከምኡ ትግበር ኩሉ ግዜ እንታይ ክስኺ ኩሉ ግዜ እንታይ ኢኻ ስኻ ትብሎ እንድሕር ኮንካ ግን ትሕግዞ የለኻን መሊሽካ ኢኻ ተሰንብዶ ዘለኻ ማለት እዩ ጥንቃቐ የድሊ እዩ ሰላም ኣሽኮረይ ሃሎ ሃይ ሚርያም ኣይስ እዚያም ተዛረበ ኣፄ የደለኻ ሃሎ ኣሽኮሪና ኣለኹም ዶ ኣነ ኣብ ከምዚ ደስ ዝበለኒ ግዜ ኣብ ዘይደኸም ኩሉ ግዜ እዩ ዝኣቱ እምበረይ ከምዚ ፍሉጥ ግዜ ሰዓታት ገለምታት ገለ የብለይን ፍሉጥ ግዜስ የብለይን ከምዚ ሎማዓንቲ ዕረፍቲ ዝኾን ኩሉ ገለመለይ ወይ ከኣኒ ኣገዳሲ ዝበልኮ ከይሓልፍ ድበልኮ እንድሕር ኣሎ እምበር ፍሉጥ መዓልትታት የብለይን ሃይ ሚርያመይ ሃይ ሰኒየ ሃይ ዝያዳይ ከመይ ሰላም ድዩ ሰላም እግዚአብሔር ይመስገን
طبا كميت عنا كل سلام دي. كل سلام እግዚአብሔር ይመስገን اوكي انا كحنت حتى دلاتني ዝኾነ ምኽሪ ወይ ሓገዝ ተረኸብ ኩላ ካባኺ ኣብ ታሕቲ ዘሎ ሰብ ዝሰምዕ ገለለ ኣቲ ኣለኒ ቆልዓ ወዲ 4 ዓመት ገይሩሎ ሕጂ እቲ ናቱ ፀገም እንታይ መሲልክ ብርቱዕ ድርቀት ነይርዎ ንንውሕ ዝበለ ግዜ እዋ ሕጂ ኣብ ሕክምና ዝኽብለኪ ሕክምና ይመላለስ ገለ ከምዚ ዝብፅበፅ ገለ ይህቦ ብዙሕ ኣይጠቐመና እንዳሓን ነዊሕ ግዜ ኸይዱ ሕጂ እቲ ድርቀት ምስ ገደፎ ستوب مقبار ستوب زي قبرت ناتو قلقل حجب بزخونة نعيه شجرني نعون يشجروا قلا أزدلوج ردي واوا حد ناب دكتور كده أنا بعلو ستوب كسابز قبرت تطبيو نعو كي شجر نعخون كي تطلع جن بامبرت أم قالب لأنه يدك أمي جن نويحو حد زخونة تقبر زقب أكاب كزاوي زخونة تلص ود 4 عامت موفي كل ذهبك دمصبص موفي كل زبها دمصبص غنك ذهبك هو تبص بيصا كم اماي اب حنت بكير ملئتي يساتي واغل اندي بلني ግን እሱ ድርቀት አይኮነን ዘሎ ወይ ለዮነት ደክተር ድርቀት አይኮነን እንግዲህ ወይ ስቶፕ ምግባስ ዘአበይ ተመክሳተ ተመርሚሩ ዶዚ ላክቶስ ኩሉ ናይ ምግቢ አለርጂ ከሂልዎ ናይ ጸባ ሽኮር አለርጂ ከሂልዎ ተመርሚሩ ዶ ወላ ሓንቲ ገበራሉ ወላ ከምዚ አጥራح ይልሰዲድኒ أجي سخنتاي تمجبيو مجبي دحاني طبق يزوسد أنت قدم أنت صبا ستي هو صبا أوكي حجي صبا ست خلو صبا قال لك كل ستي إذن حنا مجبي تاتني حبشة كله دخونا يبل عليه حجي سي تايدي خبرك كيلة تي حاكم دي حسنينونا حاكم ما يكون كنجن اتو أنت أبهالي حاكم قبر الكاي زي صبا ناي صبا شكر زي سا معك انتولرانس زي بالكان دحر كوينو صبا وصات قبر بزح دي تعدنا وصات وي درقت وي وصات يقبر الكا وي كاني ناي مغب الرجيك ندحرالو خاخو مو قبرلو خلي جن مبزحتو غزي ابانا زرئت ناي كستايتي تايز بحال لاكتوس انتولرانس يزبحال ناي صبا شكر زي سام هجي صبا عند حرست كونكا وي درقت قبرلكا وي كاشرر وصات راح يقبرلكا جن دمرمر عند حروسيدلو خوينو جن نغيرو كله خون يخيل هجي خو مخوتو اسو جاست تدرقت كم زنو بورس لمالالس نبركو فليط انديو انتاي بلاني نايت محير درقت مزنبره ناتو يحج ستوب كغبراي كنينو وحد غزي بعلو ستوب كغبري وي كقواصاصر كجمري وي واشروم كبلاكي بعلو كجمري سام شعو تصبي طرحلني ناتو يمبر وصات وي كلي كويني كون نزيلني اموسي ማለት አነ እንታይ ምበልኩ መስለኪ እቲ ውጻት አይገርፎን ስለዚ ያ ግሉትን ከህልዎ ወይ ከአኒ ሜልኪ ኢንቶለራንስ ከም ምርመር ደሌት ብልዮ ዚ ላክቶስ ኢንቶለራንስ ይዝበሃል ወይ ከአ ግሉትን አለርጂ ከህልዎስ ክፈል ደልየ በልዮ اوكي ከም መርመራ ከገብረለይዋ ከም መርመራ ከገብረልክሎ حجي اندحر قالوا سب لاكتوس انتولرانس بفلا اندحر كوينو صابا كم سبلي زلخو وصات راح يقبرلك جن كيمرمره جن غري من ماتي كيمرمره اسخا بولك خط قبريو تخيل خاني تمغبيو مغبتات استوعل لنموني افتن اسخ تمغبيو مغبتات مثالي صابا مسالو ديو تومتومو مسالو ديو كوتاس تنتبلعيو ነገር ፍለጥየንሞ ኣብ ከም እንግዜታት እንድሕር ብርቱዕ ውጻት ይገብረሉ እንድሕር ኮይኑ ንስኽ ኣብ ዓቕምኺ እቲ ኾምታት ዝገብረሉ ወይ ድርቀት ዝገብረሉ ወይ ከኣኒ ውጻት ዝገብረሉ ብዓቕምኺ እስኽ ከኣኒ ኣጽንዕየ እሞ ሽዑ ተሓድግዮት ምግብታት ከምኡ ከዓ ፈተነዋ ያ ከምኡ ፈትኒ ኣብ ስታሕቲ ከኣኒ ሩዝ ጠጢቕ ክብልዕዮ ጠጠም ክብለልዩ ልኽለዉ اوكي كم حج كقطاطرو سلازي كاله كوينو سمعنا نعي كقطاطرو سلازي كاله امبر ناي كم زوصات كوينو وغلكو ايمسلنا حراي دحا ازي كستا حج مثالي اندحر يوصا كالو كوينو صبا ناي صبا برودكت زلوون صبان ايتطقمن يخا ምክንያቱም መልሱ ስለዘግድ ደልካ
حجي عند سقعت وصات زقدبلو صبا ناي صبا برودكت مالت تتططو تبلو زي تشيز اوس زي تشيز صبا قلمتات روغو قلمتات تططو تبلو مو رايو شعو كل جزء زخونه سوالا عاب خمان وصات نغبرلك عندي بقلقاطاميتات وصات نغيرولكا ناي صبا برودكت قال ايتوسدنيخا ملشو سلا زقددلكا سقع وصات زحدقكا اخا ክትገድፎ ደለካ ስለዚ ስኺ ጸባ ገለምታት ኣይተሃብዮ ያ ሩዝ ጽቡቕ ይወጣጥ ያካ ጸባ ገለምታት ግን ኣይተሃብዮ በቃ እዚያ ናይ ሩዝ ናይ ጸባ ነገር ስቶፕ የረድሓን ክፍትኖሞ ወላ ሓደ ሰሙን ወይ ሳልስት ገለ ካብኡታ ናይ ሩዝ እንዳተጠቀምኩ በሊ ክፍትኖሞ ሽዑ ይሪኦ ወላ ትሪዛልት ያ ከምኡ ግበሪ ኣብ ርእሲ ድማኒ ከምኡ እንዳገበርክ ከለኺ ኣብዚ ኸማን ብሉ ከለዉ እዚ ላክቶስ ኢንቶለራንስ ወይ ድማ ግሉትን ኣለርጂ ከይህልዎ እንታይ ይባሃል ግበረለይ በልዮ ቴስት ግበረለይ በልዮ ንሕና ብፍላይ ካብ ኣፍሪቃ ዝመፃና 75 ካብ 100 እቲ ናይ ጸባ ሽኮር ላክቶስ ኢንቶለራንስ እዩ ዝበሃል ንሱ ኣይሰማዓናን እዩ ሕጂ ኣሎ ከምኡ ዘይብሉ ጸባ ክትህብዮ ትኽእል ኢኺ እቲ ግሉትን ኣለርጂ ወይ ከዓ ግሉትን ኢንቶለራንስ ዝበሃል ድማኒ እቲ ግሉትን እንታይ በዓል ፊኖ ፓስታ በቃ እዚኦም ሓርጭ መሪጭ ሓርጭ ያ ጣፍ ደይኮኑ ነገራት እሱታት ደይሰማዓካ ማዕናጥኻ ደይቅበሎ ማለት እዩ ሕጂ ግን መሳንስሊ እቲ ጸባ ይኾን ዝኽእል እቲ ጸባ እንታይ ይባሃል ግበሪ ኣቋርጽ እዩ ዳሕራይ ንኻለ መዓልቲ ኸማ ንኹሉ ሰብ እንድሕር ዓብኹን ንእሽተይኹም ውፃት እንድሕር ሒዝካ ርግኦ ጸባ ቺዝ ጸባ ዘለዎ ነገራት ገለ ኣይትጥቀምን ኢኻ ስጋዕ ውፃእ ዝሓድገካ ሕጂ ያ በቃ ከማ ፍትና ይበልሰን ሓፍቴ ቴንክ ዩ ጋ ተገሚላ ዝዳ ታያሎ ያ ሶ ፓምፐር ከአኒ ፓምፐር ገዲፉስ መልሹ ፓምፐር ክጥቀም ገለመለ ሲ ዋይ ንዓኸ ቁርትለይ ይሽግረክ ያ ብጣዕሚ ንዓየ ሽግረን ንዑ ከምዚ ስለዝዓበየ ሲሰክፎ ግን ከኣግዴታ እንድሕር ዘይብለል ዋላ ንዑ እንድሕር መሊኡ ወይ ስከፍ ይጭና ገለ ስለዝኾነ ክትገብርሉለኪ ኮንፈርት ክስምዖ ወላ ይልሱ ኦኬ ዳሕራይ እዚ ናይ ሓበሻ ምግቢ ከኣኒ ንምሳይ ሕጂ እንድሕር በርበረ ገለምታት ገለ ከኣኒ ስጋዕቲ ዝሕሾ ተሓዲክ ከኣኒ ጽቡቕ ቱምቱሞ ሽግሮ በርበረ ገለምታት ቁርትለይ ጽንሕ ይበለሉ ስጋዕቲ ከብዱ ድሕሾ ማለት እዩ ሩዝ ሕጂ ጽቡቕ እዩ መብዛሕትኡ ግዜ ሩዝ ገለ መለ ከብድኻ ሕመካ እንድሕር ኮይኑ ስጋዕ ከብዱ ሕሽ ዝብሎ ማለት እዩ ወቡእ እንዳቀያየርካ ከዓ ምፍታን ባዕልኻ ያ ቴንክ ዩ ኩላትኩም ወላ ዝፅሕፋት ዝፀናሕክም ቴንክ ዩ ሶ ማች ጠገመለን ሽኮር ያ ብሩክ መዓልቲ ግበረልና ኣብ ታሕቲ ማይ ከዓኒ ማይ ኣስትዮ ጁስ ወዲ ጁስ ኣይተሃብዮ ሕጂ እዚ ናይ እንታይ ይባሃል እዚ ፅሟቅ ምሻሎ እዚ ፅሟቃት ገለመለ ናይ ኣራንሺ ናይ ገለመለ ጁስ ገለገለ ኣይተሃብዮሱ ቆልዓ ማይ ዘለዎ ማይ ጥራሕ ሃብዮ ማይ ግን ክነቅፅ የብሉን ማይ ሃብዮ ያ እዚ ጁሳት ሕማቅ እያ መዓት ሽኮር ኣለዎ ዝበዝሕ ሽኮር እዩ ዘለዎ ሓንቲ ነገር ዋላ ሓንቲ ጠቕሚ የብሉን ካብ ጁስ ወዲ ጁስ መሃብ ወይ ኣብ ገዛ ክትፀምቁሉ ወይ ድማኒ ኤፕለ ተብልዕዮ ኣራንሺ ትብልዕዮ ኣብ ገዛኺ እሱታት ከተብልዕ ትኽእል ኢኺ ወናይ እዚ ውፃዕቲ ሒዝካ ከሎ ኸማኒ ኣፕሊሲን ገለምታት ፅቡቅ ኣይኮነን ቪታሚን ሲ እንድዩ ኣፕሊሲን ቪታሚን ሲ ውፃዕቲ ገለምታት ይገብረልካ እዩ ሕጂ እቲ ፅሟቃት ገለመለ ገለ ሓንቲ ጠቕሚ የብሉን ብጣዕሚ ጠቕሚ የብሉን ባናና ها ፅቡቅ ይወ ባናና ها ጠጠው ይብለልካ እዩ ተዘይ ኮይኑ እዚ ንገዝኦ ፅሟቃት ገለመለ ሽኮር ነስናኖ ማይ ፅቡቅ ንጥዕንኦ ማይ ፅቡቅ ዋላ ሓንቲ ጠቕሚ የብሉን ድበለፀ ንቆልዓ ክበልዕ ክሰቲ ማይ ክትህቦ ከለካ እቲ ድበለፀ ንሰውነቱ ማይ ሕጂ እሱታት ኣይተሃብዮ ፅቡቅ ኣይኮነን ድሕር ትብዮ ኾንኪ እዎ ከምኡ ዳ ወስድ ነይሩ እያ ክስተው ክገብር ኣለኒ ሳውን ቆራሪፅኪ ፍሩታ ከተብልዕ እየ እቲ ዝበለፀ ኦኬ ኦትሜል is good ያ ኦትሜል ትብለክላ ያ እሱታት ሕጂ ፅቡቅ እዩ እዚአን ሕጂ እዚአን ድበልና ክንድሕር ገዲፍክዮ ምናልባሽ ክገድፎ ክእል እዩ ትቆልዓ ከማን ትውፃት ማለት እዩ ያ ንመን ኢሉ ምግብታት ሕድና ከማ ክገብር
ግን እሱ ጌርኪ ሱቃይ ትበሊ ክምርመር ክእሊ ምናልባሽ ከም ዝንብለክ ናይ ፀባ ነገራት ይሳማዕ ኣይኮን يا زخون ألرجيك وانكهلو خفت زبلعو حقك ዲሬክት እንተ ይሩሎምከ درقة ድርቀት ገይርሎም ከዓኒ ማይ ካተስትዮም ድርቀት እንድሕር ገይርክሎም ግድና ፀቢቑ እንድሕር ደሪቆም ኮይኑ እቲ ናትካ ኮስተሆል እቲ ትምገቦ ምግብታት ትቕይረሎም ኣለካ ከተብልዖም ኣለካ ገሊኡ ቆልዓ እንድሕር ደኣኒ እዚ ግሮፍቲ ዝኾነ ምግብታት ተብልዖ እዚ ናይ ጥዕና ኢልና ንሓስቦ ማለት እዩ ግሮፍቲ ዝኾነ ባኒ ፊበር ዝበዝሖ ነገራት እንድሕር ሂብናዮም እንድሕር ብዙሕ ዘይሰቲ ኮይኖም ድርቀት እዩ ዝገብረሎም ንቆልዓ ብዙሕ ዘይሰቲ እንድሕር ኮይኑ ሕጂ ንዕኡ መጠናዊ ትገብሮ ማለት እዩ ነቲ ፊበር ዝበዝሖ ነገራት መጠናዊ ትገብሮ ድስተ ተብዛሓሎም እንታይ ክበልዑ ከለዉ እዮም ድርቀት ዝገብረሎም ከዓኒ ትፈልጥ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ እቲ ምግቢ እዩ ድርቀት ዝገብረልካ ደይንቀሳቀሱ እንድሕር ኮይኖምን ወይ ድማኒ ደይሰትዩ እንድሕር ኮይኖም ሕጂ ማይ ድስተ ገለምታት ክትህቦም ክትክእል ኣለካ ማይ ክሰትዩ ክኽእል ኣለዎም ድርቀት ዝገብረሎም እንድሕር ኮይኑ እቲ ምግቢ ገለ ክትፈልጦ ኣለካ ይነፍሖም ዶ ንምሳሌ ድርቀት ከም ዝምፍርፍዕ ዓይነት ዝገብር ሽሮ ከምኡ ገብር እዩ ትምትሞ ከምኡ ገብር እዩ ፓስታ ወዲ ፓስታ ከምኡ ገብር እዩ ጥራሕ ገብረሎም ይነፍሖም ከብዶም ግን በስነ ስርዓት ኣይከይድን እዩ ኣይወፃሎምን እዩ ማለት እዩ ሕጂ እቲ ንዕኡ ነገራት ክመሓየሽ መታን እቲ ትምገቦ ምግቢ ሓምሊ መምሊ ከተዘውትር ኣለካ ምስ ዝበልዕዎ ነገር ነንእሽተይ ሓምሊ መምሊ ገለ ከተዘውትር ኣለካ ስፒናት ገለ ተዘውትር ማለት እዩ እቲ ድርቀት ዝገብር ብሓር ተቐንዲ ድማ እቲ ትምገቦ ናይ ሰሙን ፕሮግራም ጌርካ ተተመጊብካዮ ትድበለፀ እንዳቀያየርካ ሽዑኡ ክትፈልጦ ኢኻ ዓይናይ እንታይ ትህቦ ዘለካ ስለትፈልጥ ሃይ ሽከረ ይፅቡቅ እንታይ ትህቦም ስለትፈልጥ ነተን ምግብታት ክትቀያየረን ትፍትን ማለት እዩ ተዘይ ኮይኑ ግን ሓንሳብ ድርቀት ምግባር ንቆልዓ ገለምታት ክስታይ ኣይኮነን ከምዚ ደይንቡር ገለ ይኮነን ግን እንድሕር ደኣኒ ድርቀት ኣለካ መልሽካ ሽኮራዊ ነገር ጁስ ነገር ገለ ትሰቲ እንድሕር ኮንካ ግን ነቲ ድርቀት ክስታይ ይገብረልካኒ ሽኮር እውን መልሽ እዩ እንታይ ይበሃል ዝገብረካ ማለት እዩ ሕጂ ፀሚእዎ ክሰቲ ማይ ክህልዎ ማይ ኢኻ ክትህቦ ዘለካ ማይ ቆልዓ ዝኾነ ቆልዓ ማይ ዝፍላስ ከጌርካ ኩሉ ግዜ ማይ ክትቀርበሉ ኣለካ ፍሩታታት ድማ ቆራሪፅካ ገለ ትህቦ ክንድቲ ጁስን ገለመለን እቲ ጁስ ውድእ ነገር ገለመለ ግን ንጥዕንኦም ፅቡቅ ኣይኮነን ምግቢ ይዓፅዎም ይመስለኒ እዚ ጁሳት ኣነስ ሽኮር ቆይ ምግቢ ይዓፅዎም የስተውዕለሎም እንዴ ሽኮር እዩ ዋላ እቲ መፃንሒ ዝግበረሉ ብዙሕ ነገር ኣይኖ ያ ሕጂ ፅቡቅ ኣይኮነን ያ ማያ ንቆልዕ ሳፍታ ጣውሎ ማይ ቀሪብካ በቃ ዘሲ ናይ ያ ሕጂ ሲ ኩሉ ግዜ እንዳበልካ እንዳስተውዓልካሎም እንዳበልካሎም ገለምታት ይሓት ከይደለካ ምንቅስቃስ مستوعب منقصقاس ናይ ቆልዕት ቃልሲ ክሳብ ዝግብዙ እወ ቆልዕት ረሓቀ ዘረባ ገሊኦም ቆልዕት ብጣዕሚ እዮም ዘሸግርካ ንኣሽቲ ከለዉ ብጣዕሚ እዮም ዘሸግሩካ ብእውነት ያ ወይ ኣይበልዑን እዮም ወይ ተበልዑ ሕሞም ወይ ገለመለ ቁሩብ ሃልክ ኣለዎ ግን እቶም ከምኡ ብንእሽቶም ዳሕራይ ድልድላት እዮም ዝኾኑ ያ ሓደ ግዜ ስኮም ኮነ ይሰክፈካ ዋላ ቆልዓ ከመይ ተጸልይዎ ገለ ክትብል ይሰክፈካ ስቕ ትብል ኣለኹም ናይ ቆልዓሲ ዘይብለካ ኣሎ ዘይዕርፈካ ኣዕርፈካኒ ጥራሕ እንዳረኣኻዮ ገለምታት ትኸይድ እምበረ ከምኡ እዩ ሓንሳብ ገሊኦም ዓፍፍፍፍ ብሉ ደይተሓድግ ሰዓልቲ ሕዞም ገሊኦም ኣይበልዑን ኮነዮም ገሊኦም ገለመለ ኣብቲ መጀመርያ ብጣዕሚ ቆርፂ ሃለኺ ኢኻ ሓቂ ዘረባ ቀሊል ኣይኮነን ሳዕበዩ ይሕግስኻ ኮይኖም እምበር absolut ገለሰምየ ቴንክ ዩ ሶ ማች ኣብ ታሕቲ ኮይኑ ክከታተለ ብሩኽ መዓልቲ ትግበረልና ንኩላትና ኣሜን ከምኦም ቆልዓ ኦርትለይ ይህልኸካ እዩ ወላ እንዳለለኻ ግን ደሓን እዩ ግና እቲ ካብቲ ኣሽኮራዊ ነገር ካብ ምፅአት እዚ ኣይ ሳሓቂባ ኦኬ እዚ ናይ ሰዓል ኦኬ እዚ ሰዓል ድማ ሰዓል ድሕዞም ቆልዑት ገለ ብዙሕ ግዜ ኢለ ነይረ ገሊኦም ቆልዑት ተደጋጋሚ ሰዓል ክሕዞም እንድሕር ሒዞም ኮይኑ ምናልባሽ ኣብዚታቶም ኣብ ኣፍንጮኦም ክስታይ ከይህልዎም ስጋ ከይህልዎም ተረፍ እዝኖም ሓናት ከማነይ እንድሕርቲ ሓናትካ ተባላሽ ገለ ከምኡ ገብረካ እዩ
استعمت أوكي سلست عمت يلكني دعنا منتاي وحنات قلمتات قلخم قبرمي حجي تراجع زي أنا كل جزء إيه كماني بلكن كمزي حنساب تراجع كيدي قولعت يوم قلخ بالخاغلو بفلاي برتع سعال كل جزء حزوم ندحر كوينو عفنجوم تقرر زبل ندحر كوينو كل جزء قلطيفكا ناب أوراني سهل السدد نختبلو مالك خابيساتهم كمرمر اللوم نعا أسانة تركب نعا أتوم كماني مهنياتو حنساب أفنجها زبقل سقالو السقا عبسهم خيليو نقاليهم إذا خلت إزي صبب دبلخ خوني خيليو سلازع عبسهم وي إذنهم مهنياتو ندحر بزح جزي سعال حزكا خوينو ولا نإذنها خماني تلواس لدقبرلو حجي حنساب قولعا كل جزي يسعال لحموم كل جزي يقلقم زبلخا ندحر نسخا جن اتي متنفاسناتو طبق زي ما تقوينو سعال مزحازو خاني أتقبقو بقى تدقاقامي كرتم يبلون ندحر كوينو إزي نفات وبيج عينات ندحر يخون كوينو قلا كنتاي بهالك تقبر عليك بعلخا سوقم تخطوصد عليك أب أوراني سهانس وسدن مهنياتو قولعا نورمالي قلمتات قلس البخا مالتي هاي شو كارينا هلو هاي تمام سلام دي سلامك زهر مسكن لا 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 أنا حتى لا تني حتى قال 4 عامات فرقة دوا حجي بزين 3 ورح أخذ ورح إذا جمرت يا شوية قلت فان شنتي أي تخيدين يا تدونجي أبتي كمسا شنتي كمسا خلوك كذا أي تخيدين يا جاب زي 3 ورح إذا مصعدتها يعني شوية تتلك يوتي نعتقد ما يكون ويزي سريعة كم من تايم خاني في الأثنان شنتي تتسيقون ود نورمالي كم ذا تذكروا مالك قولعت كم زي شقاء مخاد قلي فوتون يوم كم زخم زندابولي يوم زخودو جن رئي مسبل كاسخة انت عبالك تقبر لك جن نورمالي ساعات تغير كانوا المثالي قدمي مبلع عادي وي مسمل عدي بعلكم توصلوا وادو فلو ساعات اندحر غيركم لا كتقدفوا تخيليا قولعه سلامتايو ايفلطني جن ولا كم زخم زندابولي يوم شقاء زي كود زقع مጨረሽ ዳም ዝጸንሑ كم ክትገብር ከላ ግን ኣይትድሃልዋ ስለዚ ፍሉጥ ንምሳሌ ኖርማሊ ድሕሪ ቁርሲ ትወስዶም ሽቃቅ ንጉሆም ዝተስኡ ትወስዶም ሽቃቅ ሽዑ ከዓኒ ሽቃቅ ትወስዶም ድሕሪኻ ድሕሪ ብልዒ ትወስዶም ሕጂ ባዕልኻ ሰዓታት እንዳገበርካ ወይ ከዓኒ እንዳተኸታተልካ እምበረይ ደይንቡር ገለ ይኮነን ሓንሳብ ኣብ ገዛ ከሎ ኩሉ ግዜ ንከታተላ ስለዝኾነ ከማ ክትገብር ከላ ንወኽዲ ንብላ ወይ ንወስዳ ገለ ግን ኣብቲ ናይ መውዓል ህፃናት ኣብ ክትውዕል ከላ ግን ያኒ ይቅይሩላ ወይ ከዓብ ደገን ተወፂና ሽወይ ያኒ تتصيق قال نحنا بمنتاي يكون يخون قال لنا بالنا نعم حجي اندحر عبدق حجي مثالي قولعت كل جزي عبدقن اشتياخ ازلا انت غتقبر قدمتي موصعه تشنا مالتي تشنالو تشنا قدم موصعه تشنا دحر كامس وصهم كاني تشنوا اما على ህፃናት ድማኒ አዛርቡን ማለት ከምዚ ክሕግዛለዎ ንሳተን ክሪያ ኖርማሊ እንዲም ዝኸዱ ኖርማል ወይ ባዕልና ክንሸይ ንብሉ ወይ ድማ ቆልዑት ከም ሰዓት 11 ዲ 11 ፈርኣንዮም ዝበልዑ ይሸኑ ሽዑ ኢዶም ይሕፀቡ ከምኦም ዝገብሩ ኖርማል ከምዚ ቋሚ ሰዓታት ኣለዎም በጀካፍቲ መንጎ ዝብልዎ ሕጂ ዝያዳ ክሕግዛኻ ዝያዳ እንታይ ይባል ክገብራኻ ከዓኒ ትብል እንተዘይ ኮይኑ ግን እዚ ደይ ኖርማል ኣይኮነን ገሊኡ ቆልዓኹም እዮም اوكي غني لنا سنه راح جن ايت سنبدوا حجها قلمتات ايتبلوا ولا مسعبه يخماني زمول قولعت مرحبا طيجميل غني طيجميل يعني ندعم قولعت شقاق يفرحوا يمسلن خمس بيقولوا هذا مع قلقلي كاتوسدو جسي كومي نورمالي هو نورمالي قن ولادي يسكف بفلاي كأني ندحر هو مش حكي زهم كمان تريهم كمزي بس ما ولا مسعبي بفلاي كأني وينتر قوم يمدو قبر وينتر كم زخم زندابولو قلمتات صنع هفتي ودي الله
عوبلي بلكي طبو ايسن زي كل جزء طيب بالي لك حجهم قبل ثاني حد حر اذنو እንዳክ ሳይ ካብዝን ላዕሊ ስደደን በልዮ ኦሬኔ ሳልስ እንዳ ኦሬኔ ሳልስ ስፔሻሊስት ስደደን በልዮ كما يعيد طبو ኦሬኔ ሳልስ ወሰደን በልዮ ሕጂ ደይሰምዕ ደይኮነስኒ እንድሕር ሰዓል ሒዝካን ኮላ እዝንኻ ይድዕበስ ዝኹል ልጅታትካ ዕብስ ይድብል እዝንኻ ከማን ስለ ድዕበስ ማለት እዩ ስለዚ ኣብኡ ወሰደን ክትብል የትኽእል ኢኺ ስደደን ክትብል የትኽእል ኢኺ ኦሬኔ ሳልስ ስደደን ክትብል የትኽእል ኢኺ هو زنات بيبوم هنا إذني ولا نافنجة زنات بيبوم مني جناي تقومن أوكي ناي وما ندحر قام حاكم كيني هي بكسو سلازي تقومي الكي تملسيو سلازي تقومسي عب سبيشاليست دخ سدن بليو أو سبيشاليست سدكم مش عو بس نسرعتي الرأي مالتي ግን ደይ ኖርማል አይኮነን ከም ዝሰዓልክ ሕዛ ከኸሉ ሁሉ ወላ እዝንኻ ወላ ገለምታት እዩ በቃ ሕትም ድብል ናይ አፍንጫ ኦኬ ናይ አፍንጫ በሱ እሱ ብዙሕ አይጠቅምኒ ወት አይጠቅምኒ ግን ተመሊስኩ ሆም በልዮ ሽከር تجميلة سنو أنا أدات أسمع أي تردات شكرا يا بقى يا أخلي نبلو زي أنيران لو ما أنتي طبو كمي وعلكن شكيناتات كمي تاب دا وحيدو بقى حجسي تاب وحيدو تاب لا ما بزحتو جزء زي كستايم زي قلعت ساعة القلمتات قالوا حزم كل جزء نورمال قالي أمزبلو أنا جن أفتيكم قالوا بوزح يقبلوني قدم حجة تزاري بفلت قالي بوزح جزء ساعة تحمم نيران حجة كندي جزء هاي شكراي بوزح جزء ساعة حزانيرو بتعمل بوزح جزء ساعة حزانيرو جن ساعة لا ينبرن كل جزء جن سعالي سلازبلون زنبركو حج كل جزء أكستاي عيد قفوني كم زي عصرت جزء سعالي قال لهم سوق دبلخا مخنياتو قال نجر خوني خلي ناي قلعت أزمة خون خليو وي إذنهم ويا فنشوم وي كأني حانات قال خون سلازخل قلت إفكاس سددن كل تسلست جزء ندحر ترجع مهم حزو خينو سبيشاليست سددن قال خطبلون لك بعد خاهين تتهوب مبرة حكايم بتعمي يمطنقات نقولع نسعال ناي سعال عينت قالن دحر كوين جن كم زقرت لي شلل ازوزو لايم سلازي ما تقا اي حاتتيو تطنقاهم مالت بعل خنكستا يقبرهم اوكي كم دحر غيرك سلازي سي مرقلعه اب مجمريا غزيو غلي قلعه ما سي درغ زبزح قلعه سعال كيحازو وصات كيحازو قጮጮው كيبولو ገለምታት ገለ አይ ጉብዝንዩ መስርሕ ናቱ so በቆበሉማ ያኔ ላይ ብሩክ ምሸት ناي توساس بزح يفلطني حاكم موسديا قالتها بكين بري توساس أي فلطكن جن انت كبل دلي إذا سول كريم ناي صحي كريم مكلفة جن قبرنهم بفلاي بستاتهم بالطعم زيتات نارك سول إكسام قلمتات قالوا يحزون متان ناي صحي كريم قبروا هاي يغني لي ناي صحي كريم قلمتات قبروا لهم يهم إذا بطعمي وإذا توصل إكسام قزح إذا كان دحر ناي صحي كستاي زي بالكا وا لا بحق غدي هاي ولا
ناي بحقخي يفرح قال خيكون يحلم يفرح قال ملا خيكون قدم مشانو قدم مدقاسو شن قال بليو يحلم دي سنبد قال ملا خيكون كاك قدم مدقاسو دماني شن دقس بليو حجي نورمال قلعت كم زخونه نجر ندحر صقم الله يخان دبت افاميلي قال صقم تقاطيمو وي يفرحوا وي يحلموا ندحر كوينوم وي زسنبدوم نجر ندحر الله خوينو قالهم كم زخونه سلازس انتاي اقاطيمو ديو قال نجر ندحر اقاطيمو تخلق اخت قبريت خلق اني قدم مدقاسو دما كشين كم زلو وقلمتات نجريو بر كم خونو كم زي قلعت بقال قاط امسيهم تاتكلي كقاط مخل جن مخنيات على وتزقاط مخنيات يا انيل God bless you يا انيل شكرا so كمو خون خليهم قلعت ما تيسي زخون نجر تقاطيمو قلمتات قال كمو يخون يوم سلازس مو كاسين توم قلعت وقت دقس دي شكوري تبهر دي هان تاقاطيمو نيرو قلمتات كنبلا لنا مبزحتو صقمات دما هم تخلق زي زبلو اب غزانا طرح يكون كقاطم زخيل اب بيت مرت تصرفو ندحر كوينوم اب بيت مرت ندحر زخونه نجر كمالت كاب غزانا وصاون قال نجر كقاطمو يخيليو قالي قلعه تصاورنت هالو قالي قلعه تصاورنت يبلون سلازي اتدمت صعبيناتكو اخومي ወይ ኣብ ዓራት ሸኑ ወይ ፍርሒ ገብረሎም ወይ ቀንጀር ጨርብሉ ዝኾነ ንቡር ማለት ካብ ንቡር ወዲ ካብ ወዲ 9 ዓመት ዘይትጽበየ ነገር ገለ ክትርኢ ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ እቲ ንዕኡ ዘበገሶ ነገር ወይ ምኽንያቱ ክንፈልጥ ክንፅዕር ኣለና ግን ኩሉ ግዜ ደጋጊመ ዝብላ ክንድህሎምን ኣብ ቅድሚኦም ስክፍታ ክህልወና ኣለዎ ክንስከፊና ግን ብውሽጥና ተገበርናዮ ከነሰንብዶም ይብልናን ወዲ 9 ዓመት ከምዚ ጌርካ ገለምታት ኢልና كندهلهم يبلنا طبق ده حديركا كمي دقيسكا بحريركا ديخا وي ገለ ዲኻ ክንብሎም ኣለና ምክንያቱ ሸሚዝ ዝስምዖ ብጣዕሚ ኢኻ ውሽጦም ዝትንከፍ ብጣዕሚ ነብሰ ምትሓት ክገብረሎም ስለ ዝኽእል ማለት እዩ ስለዚ ዝተኻለና መጠን ንውሽጥና ጌርና ስለምታይ ከም ኾንለው ጥራሕ ከነለለ ክንክእል ኣለና ማለት እዩ ከነለለ ክንክእል ኣለና ታ ንሕና ብቐሊሉ ክንገብራ ንኽእል ምሸት ድማኒ መዝኻሮም ቅድሚ ምድቃሱ شنكا دقس دودي كن مبال حما فيلم مش يا وخو مخونيوم زخونا نجر زفرح عند حريم قالو خو مخونيوم يا قال نجر زخون ونجر ما بقس نجرات علو حجو كل جزء ما بقس يخا ودش دشت عمت ماني اشتاي زلو قدم مدقاسو يعني لي قدم مدقاسو شين بليو اشينيو قدم مدقاسو شين علو مالت كساتين ديوم زمسيو بحر كيو معاتيم شاك خدو كيو معاتيم حجي سنوم تحاصاصيبوم كل مسود قال ملا كل جزء قام زخونه روتين كلهم كخل علو شقاقاتيوم سنوم تحاصاصيبوم ابيلوم قال ملا شين كايلكا قدم شينو كدقس علو دحراي فيلم خمانيلا ات فيلميتات زريو بوزح تصعنو خغبرلوم يخيليو امصاي هيوتهم كل غزي حما فيلميتاتن نعوم زي بقع فيلميتاتن كريو يبلومن እሶም ዘይኮኑ ዝሪኡ ሓንሳብ ንሕና ዘይጨነቕ ነገራት ቪዲዮታት ንሪኡ ዋላ ዜና ንሰምዕ ገለምታት ገለ እንድሕርቶም ደቅና ሰንሰቲቭ ምዃኖም ንፈልጥ ኮይና ክንፈልጥ ክንክእል ኣለና ኩሉ ትንሕና ንሪኦ ኣብ ገዛና ፊልም ኹን ዋላ ቴሌፎን ዓው ገለገለ ነብለ እዚታት ከማነይ ጽልዋ ይገብረሎም ቆልዑት እንታይ ባህል ኣይኮኑን ከምዚ ትሪክ ዝኾነ ነገር እዮም ዝደልዩ اوي ماي كاب دحر ساعات 4 كصمو انديوم مالتي كصمو ماي سيستم مستايسي جن نورمالو كايبونن كمزي طرح كتشنوم كتكلا لك شين قالخت بلوم على كخمز دبلكم حنساسي انداولعو خمز قبرو بعد السكيد شين قالت بلا شعنا عخيد كاتتسو قلمتات شكراو نجر قلمتات قلي خنطق علنا زفرح نجر كنزعربي بلنا ناقد مقولعت حجي
ቆልዑት በላሕቲ ገለምታት ገለ ይመስሉና ዋላ እንድሕርቲ ዜና ናይ ቆልዑት እንድሕር ኣስተውዒልኩም ሙሉ ናይ ቆልዑት ኢሉ ድስራሕ ብዘይጨንቕ መንገድታት ገለ መለ እዩ ስለዚ ንሕና ኸማነይ ደቅና ብጥቓና ከለዉ እቲ ዘሰንብድ ፍልሚታት ገለምታት ገለ ክንውልዕ የብልናን ቲቪ ገለምታት ክነብል የብልናን ዋላ ከምኡ ዘይኮነ ከዓ ዓውዓው ኢልና ንዛረብ እንድሕር ኮይና ከዓኒ ዝስንብዱ ቆልዑት ኣለዉ ሽንቲ ንሽንቲ ዝኾኑ ይስንብዱ ስለዚ ካብ ኩሉ ጥንቁቃት ገለ ክንከውን ኣለና ፍቱ ፍቱ ትወይ ዘብለኩም ብሩኽ ለይቲ የቐኒለይ ምሳይ ናይ ፀናሕኩም ቻው ብሩኽ ለይቲ ኣብዚ መፅየ ረኽበና የቐኒለይ ድማ ናይ ታብታብ ትገበርኩም 8,000 ገለን በፂሓ የቐኒለይ ኮይናታት ፍቱ ፍቱ ትወይ ዘብለኩም ብሩኽ ለይቲ ቻው